السلام عليكم ورحمة الله وبركاته. സലാം പറഞ്ഞ എല്ലാവർക്കും വഅലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും നമ്മൾ ചൊല്ലി വരാറുള്ള ഹദ്ദാദ് റാത്തീബിന്റെ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. 1 2 3 ആൾക്കാരൊന്നുമല്ല, എല്ലാവരും ഒന്ന് ഷെയർ ചെയ്യാൻ ഒരു ചെലവില്ലാത്ത കേസാണ്. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ഷെയർ ചെയ്യുക. പരമാവധി ആളുകളിലേക്ക് നമ്മുടെ മജ്ലിസ് എത്തിക്കുക. ഒരുപാട് ആളുകൾ കൊണ്ട് ഹദ്ദാദ് റാത്തീബ് ചൊല്ലിപ്പിക്കുക. അതാണ് ഇപ്പൊ നമ്മുടെ ഉദ്ദേശം. ഇൻഷാ അല്ലാഹ് തിക്കും തിരക്കുന്നവരെ കൂട്ടാതെ മുന്നിലെ സീറ്റിൽ വേഗം കയറിയിരിക്കുക. ഇൻഷാ അല്ലാഹ് തായിരിക്കുന്നവരൊക്കെ മുമ്പിലത്തെ കസാര ഒരുപാട് ഉണ്ട്, അങ്ങോട്ട് കയറിയിരുന്ന് ബാക്കിയുള്ളവർക്ക് കൂടി സീറ്റ് കൊടുക്കുക. ഇൻഷാ അല്ലാഹ് ഏഴ് ആൾക്കാരായിട്ടുണ്ട്. 7 ആൾക്കാർ 10 ഷെയർ ചെയ്യും. ഓരോരുത്തർ ഷെയർ ചെയ്യും. നിസാർക്ക, അതുപോലെ അഷ്റഫ്ക, പേരില്ലാത്ത ലൈനിലുള്ള ഒരാള്, എല്ലാവരും ഒന്ന് ഷെയർ ചെയ്യും. ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പൊ ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മുടെ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കാൻ എല്ലാവരും ഇഖ്ലാസോട് കൂടി, ആത്മാർത്ഥതയോട് കൂടി, ആഖിറം രക്ഷപ്പെടണം, ഖബർ രക്ഷപ്പെടണം, ഈമാനോട് കൂടിയുള്ള മരണം കിട്ടണം ഒക്കെ മനസ്സിൽ കരുതി ആത്മാർത്ഥമായി ഇഖ്ലാസോട് കൂടി എല്ലാവരും പങ്കെടുക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ഈ ഒരുമിച്ച് കൂടുന്നതും പിരിയുന്നതും ഇരിക്കുന്നതും ചെയ്യുന്ന എല്ലാ കാര്യങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അല്ലാഹു ബർക്കത്ത് നൽകട്ടെ. 9 ആൾക്കാർ 10 ഷെയർ ചെയ്താൽ 90 ആവില്ലേ? 90 ഓരോരുത്തർ വന്നാലും 9 ആൾക്കാർ വീണ്ടും ആവില്ലേ? ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഒന്ന് ഷെയർ ചെയ്യും. തുടങ്ങിയിട്ട് ഞാൻ ഇടക്കിടക്ക് ഇങ്ങനെ പറയല് ശരിയാവില്ല. റമളാൻ 17 നോമ്പ് നോറ്റ് 18ാമത്തെ നോമ്പിലേക്ക് കടക്കുകയാണ്. 17 നോമ്പ് പിന്നിട്ട് കഴിഞ്ഞു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നോറ്റ നോമ്പുകളൊക്കെ നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കട്ടെ. ഇലാ ഹളറത്തി നബിയിനാ മുസ്തഫ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അർറഹ്മാനിർ റഹീം. മാലികി യൗമിദ്ദീൻ. ഇയ്യാക നഅ്ബുദു വ ഇയ്യാക നസ്തഈൻ. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي أشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم
ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام
الإسلام دينا ودين. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامحو الذي كان منا. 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 يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام. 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 يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام. يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. يا قوي يا متين اكف شر الظالمين. أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين. أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين. أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين. يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم. يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم. يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم. استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا. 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 فاعلم أنه لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي موصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وأنوارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن
الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلوي موصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة والسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعت لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم
فسد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم احيا القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيا القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيا القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم الحمد لله ثم الحمد لله പരിശുദ്ധമായ റമദാനിലെ 17 നോമ്പ് പിന്നിട്ട് 18ാമത്തെ രാവിലാണ് നമ്മളൊക്കെ ഉള്ളത്. ഈ പരിശുദ്ധമായ ഈ മാസത്തിലെ ഈ രാവിലെ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമുക്കെല്ലാവർക്കും ചൊല്ലാൻ കഴിഞ്ഞു. അതിൽ പങ്കെടുക്കാൻ കഴിഞ്ഞവര് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി സ്വീകരിക്കണേ അല്ലാഹുവെ. ചൊല്ലിയതിലോ പറഞ്ഞതിലോ കേട്ടതിലോ എന്തെങ്കിലുമൊക്കെ തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകേടുകളോ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇതിനെല്ലാം മിസ്ല സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, മഹാന്മാരായ ബദരീങ്ങളുടെയൊക്കെ ഹളറത്തിലേക്ക് റബ്ബേ എത്തിക്കണം അല്ലാഹ്. അതുപോലെ ഈ മജ്‌ലിസിൽ ഒരുമിച്ച് കൂടിയ മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാര് അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് ഒരുപാട് ആളുകൾ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്, പലരും അറിയിച്ചവരുണ്ട്, വാട്സപ്പിലും PMലൊക്കെ അറിയിച്ചവരുണ്ട്. കളാപ്പ മരണപ്പെട്ടവര്, മൂത്താപ്പ, ഇളച്ചൻ, ഇളച്ചി, അങ്ങനെ തുടങ്ങി വല്യപ്പ, വല്യമ്മമാര്, മാതാപിതാക്കള്, ജ്യേഷ്ഠാനുജന്മാര്, അയൽവാസികൾ, ബന്ധുമിത്രാദികൾ, നാട്ടിലുള്ളവര്, അങ്ങനെ പലവരും മരണപ്പെട്ടവർ അറിയിച്ചിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ, അവരിൽ മരണപ്പെട്ടവരുടെയും പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളിൽ നിന്ന് ആരൊക്കെ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട് മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ൽ സവാബിന് എത്തിക്കണേ അല്ലാഹു. എല്ലാവരുടെയും ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഖസിയത്തുൽ ബുർദയിലെ 6ാമത്തെ ഫസ്ലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലാനുള്ളത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബുർദയുടെ ഹഖ് ബറക്കത്ത് കൊണ്ട്
നമ്മൾ അനുഭവിക്കുന്ന പ്രയാസപ്പെടുന്ന എന്തെല്ലാം രോഗങ്ങളുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വെറുതെയുടെ ഹഖ് ജാ ബറക്കത്ത് കൊണ്ട് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഓരോരുത്തരും രോഗങ്ങൾ ശിഫയാനും പ്രയാസങ്ങളൊക്കെ മാറി കിട്ടാൻ വേണ്ടി ആത്മാർത്ഥമായി മനസ്സ് കരുതി നിയത്ത് വെച്ചുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ബുറുദ ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബുറുദയുടെ ഹഖ് ജാ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മളെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دعني ووصفي ياتي له ظهرت ظهور نار القراء ليلا على عالم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فالضر يزداد حسنا وهو منتظم وليس ينقص قدرا غير منتظم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فما تطول آمال المادح إلى ما فيه من كرم الأخلاق والشيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم آيات حق من الرحمن محدثة قديمة صفة الموصوف بالقدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لم تقترن بزمان وحيا تخبرنا عن المعاد وعن عاد وعن إرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دامت لدينا ففاقت كل معجزة من النبيين إذ جاءت ولم تدوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محكمة فما يبقينا من شبه لذي شقاق ولا يبغينا من حكم مولاي صل وسلم دائما أبدا
على حبيبك خير الخلق كلهم ما حوربت قد إلا عدا من حربي أعد الأعادي إليها ملقي السلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ردت بلاغتها دعوى معارضها رد الغيور يد الجاني عن الحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لها معاني كموج البحر في مددي وفوق جوهره في الحسن والقيام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فما تعد ولا تحصى عجائبها ولا تسام على الإكثار بالسام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم قرت بها عين قاضيها فقلت له لقد ظفرت بحبل الله فاعتصمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إن تتلوها خيفة من حر نار الله أطفأتها الله من وردها الشبيب كأنها الحوض تبيض الوجوه به من العصاة وقد جاءوه كالهمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكالصراط وكالميزان معدلتان فالقسط من غيرها في الناس لم يقوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا تعجبا لحسود راها ينكرها تجاهلا وهو عين الحاذق الفاحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم قد تنكر العين ضوء الشمس من رمادي وينكر الفم طعم الماء من سقامي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه
അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ബുർദയുടെ ഹഖ് ജാവ് ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ പങ്കെടുത്ത എല്ലാവരുടെയും എല്ലാ രോഗങ്ങൾക്കും ശിഫ നൽകുമാറാകട്ടെ. നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾ അടക്കമുള്ളവരുടെ കൂട്ടുകുടുംബങ്ങൾ, സ്നേഹിതന്മാർ, സഹോദര സഹോദരിമാർ എല്ലാവരുടെയും രോഗങ്ങൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ശിഫ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സയ്യിദുൽ ഇസ്തിഗ്ഫാർ എല്ലാവരും ഒരു തവണ ചൊല്ലിക്കോളൂ. അല്ലാഹുമ്മ അൻത റബ്ബി لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കട്ടെ. മരണസമയം അല്ലാഹു സുബ്ഹാനഹു നന്നാക്കി തരുമാറാകട്ടെ. സ്വർഗ്ഗത്തിന്റെ അവകാശികൾ നമ്മെ എല്ലാവരും ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. എല്ലാവരും നിയ്യത്ത് വെച്ചോളി, മനസ്സിൽ കരുതി വെക്കുക. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. نويت صوم غد نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى. ഈ കൊല്ലത്തെ അദാആയ ഫർളായ റമളാൻ മാസത്തിൽ നിന്നുള്ള നാളത്തെ നോൽബിനെ ഞാൻ അല്ലാഹു തആലാക്ക് വേണ്ടി നോറ്റുവീട്ടുവാൻ കരുതി. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ നോറ്റ നോമ്പുകളൊക്കെ കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. കുറവുകളും ന്യൂനതകളും തെറ്റുകുറ്റങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി നോറ്റ നോമ്പുകളും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. പരിശുദ്ധമായ റമളാൻ നമുക്ക് അനുകൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്ന വിഭാഗത്തിൽ നമ്മെല്ലാവരും ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. പരിശുദ്ധമായ ഖുർആൻ അനുകൂലമായി സാക്ഷി നിൽക്കുന്ന കൂട്ടത്തിൽ നമ്മളെല്ലാവരെയും, നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരെയും അല്ലാഹു സുബ്ഹാനഹു ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. ആമീൻ. എല്ലാവരും ഖുർആനൊക്കെ പൗദ്യമുക്കാലും കഴിഞ്ഞിട്ടുണ്ടാവും വിചാരിക്കുന്നു. എന്തായാലും 18-15 ദിവസം എല്ലാവരും തീർന്നിട്ടുണ്ടാവും. ഇല്ലെങ്കിൽ ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ തീർക്കാൻ നോക്കണം. എന്തായാലും റമളാൻ തീരുമ്പോഴേക്കും റമളാൻ 28-29 30 ജ്യൂസ് തീർക്കാൻ വേണ്ടി ഒരു ദിവസത്തിൽ 40 മിനിറ്റ് പറയും ജ്യൂസ് തീർക്കാൻ. മെല്ലെ ഓതിയാലും പിന്നെ എക്സ്പീരിയൻസ് ഉള്ള ആൾക്കാരൊക്കെ ഉണ്ടാവും, അവർക്ക് പിന്നെ സമയം കുറച്ച് മതി. നമ്മളെ പോലത്തെ തട്ടിമുട്ടി പോകുന്ന ആൾക്കാർക്കൊക്കെ എന്തായാലും ഒരു 40 മിനിറ്റ് ജ്യൂസിന് വേണ്ടി വരും. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും വിശുദ്ധമായ ഖുർആൻ ഒരു വട്ടെങ്കിലും ഖത്തം തീർക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. അസ്മാഉൽ ഹുസ്നയിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ് എല്ലാവരും. ഓരോ ആളുകളും പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളും അവരവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ അവനവനെ മനസ്സിൽ കരുതുക. ആരും അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും ഏൽപ്പിക്കില്ല. എല്ലാവരും അവരവരുടെ മനസ്സിൽ കരുതി നമുക്ക് ഇന്ന കാര്യം സാധിച്ചു കിട്ടണം, ഇന്ന രോഗങ്ങൾ മാറണം, ഇന്ന കാര്യത്തിൽ വിജയിക്കണം എന്നൊക്കെ മനസ്സിൽ കരുതി ആത്മാർത്ഥമായിട്ട് എല്ലാവരും ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ വെച്ചുകൊണ്ടാണ് അസ്മാഉൽ ഹുസ്നയിൽ പങ്കെടുക്കുന്നത്, ചൊല്ലുന്നത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എളുപ്പാക്കി തരട്ടെ. തടസ്സങ്ങൾ കെട്ടിക്കൊടുക്കുക അല്ലാഹു സുബ്ഹാനഹു നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകുമാറാകട്ടെ. ഖൈറായ വഴികൾ, ഹലാലായ വഴികളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എളുപ്പാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. നിങ്ങൾ ഇടക്കിടക്ക് ഒന്നും ഇങ്ങനെ ഇറക്കിയൊക്കെ അയച്ചു കൊടുത്തോളൂ. ആരെങ്കിലും ഒരാൾ വന്നിട്ട് ഒരു ഇസ്മെങ്കിലും ചൊല്ലിക്കോട്ടെ. റമളാനല്ലേ, 17 കഴിഞ്ഞ് 18 കിടക്കല്ലേ. ഇപ്പൊ അടുത്ത റമളാന് ഞാനങ്ങനെ ഉണ്ടാവുമെന്ന് അറിയില്ല, ആർക്കും ഷെയർ ചെയ്യാൻ പറ്റുമെന്നല്ല. ആരെങ്കിലും ഒരാൾ ചൊല്ലു. ഓല് അടുത്ത കൊല്ലം ഉണ്ടെങ്കിൽ ഇതുപോലത്തെ എവിടെയെങ്കിലൊക്കെ പങ്കെടുക്കുകയാണെങ്കിൽ അതിന്റെ കൂലി നമുക്ക് കിട്ടൂലേ. ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു തൗഫീഖ് നൽകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. هو الله الذي لا إله إلا هو يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله
يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابل يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدئ يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا الله يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير. الله سبحانه وتعالى قبولاكട്ടെ إن شاء الله കുറച്ച് ഇസ്തിഗ്ഫാറെല്ലാം أستغفر الله العظيم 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 أستغفر الله العظيم
استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم يا حي يا قيوم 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 يا الله يا رحمن يا رحيم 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 اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. والحمد لله الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما حللناه. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة نبينا مصطفى محمد സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസിയത്തുൽ ബുറുദ അസ്മാഉൽ ഹുസ്ന മറ്റ് അദ്കാറുകളെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബ് കേടുകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് റബ്ബേ നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനേ. ഇതിന്റെ എല്ലാം മിസ്ൽ സവാബ് ആരംഭ പൂവായ മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ മഹാന്മാരായ ബദരീങ്ങളൊക്കെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അതുപോലെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാ മിസ്ൽ സവാബ് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബേ ഖബറിൽ നീ നൽകണേ അല്ലാഹ്. പാപങ്ങളൊക്കെ നീ പൊറുത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ മുത്തുനബിയോടൊപ്പം ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെല്ലാവരെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ മുറാദും റബ്ബേ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും എല്ലാം നീക്ക് റാഹത്തും സന്തോഷവും മനസ്സമാധാനവും നൽകണേ അല്ലാഹ്. ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്ത് ഇടങ്ങേറുകൾ പൈശാചികമായ ഷർറുകൾ കണ്ണേറ് നാവേറ് സിഹറിനെ തൊട്ട് അസൂയാലുക്കളുടെ അസൂയകളിൽ നിന്ന് ചതിയന്മാരുടെ ചതികളിൽ നിന്ന് എല്ലാ കെട്ടിക്കൊടുക്കുകളിൽ നിന്ന് തടസ്സങ്ങളിൽ നിന്ന് എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ വലിയ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ ചൊല്ലിയ അതുക്കാറുകളൊക്കെ അതിൻ്റെ ഒരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. അതുക്കാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് മരണം വരെ ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും പരിശുദ്ധമായി മക്കത്തുൽ മുക്കറമയിൽ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണേ
അല്ലാ. ജോലി സംബന്ധമായി പറഞ്ഞവരുണ്ട്, ഖൈറായ ഫത്ഹ് നീ നൽകണേ അല്ലാ. രോഗികൾ പറഞ്ഞവരുണ്ട്, ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. കടമുള്ളവർ പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവേ കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫത്ഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ജോലി ചെയ്ത് പൈസ കിട്ടാനുള്ളവരുണ്ട്, അല്ലാഹുവേ കൊടുക്കാനുള്ളവർക്ക് മനസ്സ് നീ പെട്ടെന്ന് കൊടുക്കണേ റബ്ബേ. കൊടുക്കാനുള്ള എല്ലാ ഹലാലായ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. നാട്ടിൽ പോകാൻ ഉദ്ദേശിച്ചവരുണ്ട്, അല്ലാഹുവേ ഖൈറായ ഫത്ഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ അതുപോലെ ഒരു വീടില്ലാതെ പറഞ്ഞൊരു ഗർഭിണികൾ പറഞ്ഞവരുണ്ട്, സുഖപ്രസവം നൽകണേ അല്ലാ. വീടില്ലാത്തൊരു ഖൈറായ വീടിന് എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. മറ്റു മാനസികവും ശാരീരികവുമായ ഒരുപാട് വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും പറഞ്ഞവരുണ്ട്, ഖൈറായ ഫത്ഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ മജ്ലിസ് കാരണമാക്കണേ അല്ലാ. ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ മുത്തനബിയുടെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ, അർശിന്റെ തണൽ കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ, ഹിസാബില്ലാതെ നരകം തൊടാതെ സ്വർഗത്തിലെത്തുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി പറഞ്ഞതും കേട്ടതും ചൊല്ലിയതും എല്ലാം അതിനൊരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങൾ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീയും കൂടെ മുഹബ്ബീയും കൂടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ഒരുമിച്ച് കൂടി ചൊല്ലിയതും പറഞ്ഞതും കേട്ടതൊക്കെ സ്വാലിഹായ വലിയൊരു അമലായി നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ സഹകരിച്ചവർ, ലൈവിൽ പങ്കെടുത്തവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനം നൽകിയത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വാലിഹായ വലിയൊരു അമലായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അർഹമായ പ്രതിഫലം ഇരു ലോകത്തും നൽകുമാറാകട്ടെ. നൽകിയ ഓരോ പ്രവർത്തനങ്ങളുടെയും മിസ്ല സവാബ് നിങ്ങളിൽ നിന്ന് ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിൽ അതിൻ്റെയൊക്കെ പ്രതിഫലം സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. എല്ലാവരുടെയും ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും ആരോഗ്യത്തിലും സമയത്തിലും സുഹൃത്ത് ബന്ധങ്ങളിലും സർവ്വ മേഖലകളിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അശ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക്. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും രാവിലെ നടക്കുന്ന 500 മജ്ലിസിന്റെ സ്വലാത്ത് ഇൻഷാ അല്ലാഹ് നാളെ ഉണ്ടാവുമെന്ന് വിചാരിക്കാം. ഇൻഷാ അല്ലാഹ് ഉസീക്കും ബിദുആ. എല്ലാവരും അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും ദുആയിൽ ഉൾപ്പെടുത്തുക ഇൻഷാ അല്ലാഹ്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.